ፈንቅል ኤሪ ሚዲያ سلام تخاطلتي مربات فنقل إيري ميديا كمي تحضرو نلوم صالوس 25 حدار زبالكو بقداماي تحستا مربات قريبا لخو نمك تالكم بخبري عدم سناي مك تال كمرا تخاطلتي بتي قداماي نريا قداس زعبا مس نفلم مراخبيتات ناي سرعات بلتقدنا بفلايكا اتن عبيت مراخبيتات مدبرات تلفزيون زبهالا اب مونغو حيل بحر ناي تيبيان ناي طليانن سممع تختيمو طليان ني تيبيا بحرن افدق بحرن كتبتح زتفلالي وتهدراو حاجزن سلطانان تمرتي كتبا زبل زيناتات تمالا محبراوي مراخبيتات بسفح كزرقاح تعزيمنا نركبالنا بوزحات إيرتراويان بز تزرقحو زركب زلو زيناتات تشاغيلهم أبلعلا هاقر تليان زلوهم كتعون كقلتو نعزبالنا حاد نقر فلوطن بروهن كخون زلو واناتات بحرن ودواتن نحنا إيرتراويانينا زقون التقون هاقر مسرعات بلتقنان مسعش المراحي نايت هاقر ركباتن زرباتن سمومعاتن تكايد ترقمون بايتان تقبالنتن زبهالي بلون مراخبيتات نايسرعات بلتقنا حجي ترايزي كونه أبز تفلالي إواناتن أقاطاميتاتن فرنسا بيلاروس كومون روسيا نيتيبيا حيل بحر كدكون كحجزاين مس إيتيبيا أقداسي وتهدراو سمومعات كتيمن الناتبهلون كم زعين الزيناتات سريح منيرهم سلازي سرعات بلتقنان مراقبيتاتون نعنا نيرتراويان يشاغلي زبلو حابريتاتات مزرقاح سرحي لم تتحيزهم ميوم زركب زلو سلازي بزعبازي زرقاح زلو زيناتات زخون يكون إيرتراوي شاولت زبال فترول يبلون زخونة تكون هاجر مسرعات بلتقنان إيتيبيان كتراخبن كتزراربن حقاوي مسلايو نحنا إيرتراويانكا دوباتنا بحرنان مريتنان كنا خبرن كنا وحسن حقاو مسلن بايتان لنا واناتات ودبن بحرن نحنا إيرتراويانينا كالق زخونة يكون أكال بزعبا ودبنان بحرنان سممعاتن زرباتن كايد زخلا يكونن سلازي إزنقرات زي بروه كوينو زخون يكون إيرتراوي بزز زرقاح زلو زيناتات كيشاغلن كوطاعن كم زيبلو دقيمة ملختي كحلف دلي كابز قداي كيوتانا كأداماي منيستر ناي قبتي تمالي أبلواندا أنغولا يقاب أبزلو وعلى حبرة أفريكان حبرة إيروبان إثيوبيا بحرن أفدق بحرن تكايدو زلا من قسغاس أب تحت الزخون يكون كنتات تقبالنت كم زيبلون قبتي كم زي ترقفون إثيوبيا زخون يكون من قسغاسات انت كايدا قبتي أب مونك إيرتراب مقان نيتيبيا دو كتب لامقانا ملختو تحليفو يركبالو إزغا نسرعات بلتقنان نتم أبلوان دا أنغولا زترخبو لوخاتون عابد فعيت كوينيو زركب زلو سلازي إزو كنتات بخمز عينيخ من قدي زغتل زلو تليان تمتا كالاهاقر تمتا مسر سلطان سرعات بلتقنا تزرارب أتي بحر زي بلو حيل بحري نايت هاقر أبي كيديو خسلطن أبي كيديو لممد كايد أبي كيديو تمرتخوسد أزيو مسحاقن زقرمنيو فرنسا علماتلنا أسلطيناتلنا نبلو نزا حلفة سلسة عامتات زكايدو تهديدن فخران أسراتو طيفيو زركب زلو سلازي نايسرعات بلتقنا دراماتات نعنان إيرتراويان كدناقرنا يبلون كبرى تغطتلتي نابتي كالاي نوريا قداس زعبا نسجر بغطتا مساقرنا إيرتران مسانا مس إيرتراوانن زيت تحزقينو منقستن هزبن إيرترا أوشتاقر مدبات انتقتن لمعاتن حيال بزخونة قسقاسات انا كايدون انا السلاسلون يركبلو منقست إيرترا أوتوم كلتك قدامنتا تيبو جسر حلوم زلو قدايات تسلاتات تحت غرتن تعاتنيهم أرزوم كلت مدايات منقست إيرترا 9 مليون دولارات وصايتات مقبار زتفلالي سرحات السلاسلون جيناون الناسلاسله يركبالو تمالي كاب كتما مندفرا أقداس زينا تزرقحو يركبالو أبري فرار هوسبيتال ناي مندفرا أقداسي تحياو تعات تتخيلو يركبالو إذا تتخيلو زركب زلو ناي تحياو تعات بروجيكت بي إيرتراوي كامبانون كوبانيان زي تتخلو مقانو حدد كابتي فوليناتيو أبتيك أفريكا بي إيرتراو زونن عبتكاليو أوشت هاجرات أفريقيا تراي أبشوعات هاجرات مدبرنج أنفرن زلو كونن كلو أبزتفلالي هاجرات عبيت بروجيكتات زي تكبريو أبتيك أفريكا
ናይ ልዕሊ 10 ዓመታት ተመክሮ ዘለዎ እዩ። እዚ ትካል ኣብ ዓመተ 2024 ካብ መንግስቲ ኤርትራ ፍቃድ ረኺቡ ናይ ፈልማይ ፕሮጀክቱ ኣብ ሪፈራል ሆስፒታል ምንፍራህ ብከምዚ ዓይነት መንገዲ ነዚ ስራሓትን ፕሮጀክታትን ኣሰላሲሉ ዝርከብ ዘሎ ኩሉ ኤርትራዊ ዝሓቶን ዘቕርቦን ሕቶ ኣብ ወፃኢ ሃገራት ዝርከቡ ኤርትራውያን ኣፈርቲ ንምንታዮም ኣብ ውሽጢ ሃገር ኣትዮም ከምዚ ዓይነት ስራሓት ዘየሰላስሉ ዝብል እዩ። እቲ ሕቶ እናተመለሰ ይኸይድ ኣሎ። ከከም ኣድላይነቱን ቀዳምነታቱን ኣብ ወፃኢ ሃገራት ዝርከቡ ኤርትራውያን ኣፈርትን ናይ ኤርትራውያን ኩባንያታትን ኣብ መደባት ህንፀትን ልምዓትን ሃገር ናብ ውሽጢ ሃገር ኣትዮም ኣገዳሲ ግደን ተራን ክፃወቱ እዮም። ኣብቴክ ኣፍሪካ ኣስተላሲልዎ ዝርከብ ዘሎ ከምዚ ዓይነት ስራሓት ኣብ ሓፂር ግዜ ብዝፀፈፈን ውርፅፁን ዝኾነ መንገዲ ከም ዘሰላሰለውን ምዝ ጉዳይ ቅርበት ዘለዎም ወገናት ኣድናቆቶም ይገልጽ ኣለዉ። ስለዚ እቲ ኣብ ወፃኢ ሃገር ዝርከብ ኤርትራዊ ዜጋ ናብ ሃገሩ ብምእታው ኣብ ዝተፈላለዩ ጽላታትን ወፍርታትን ዘካይዶ ስራሓት ከሰላሰል ግዜን ሰዓቱን ዝኣኸለ ይመስል። ናይ ኣብቴክ ኣፍሪካ ዓበይቲ ኣብነታት ኮይኑ ዝርከብ ኣብቴክ ኣፍሪካ ብዘይካዚ ኣብ ካልኦት ከተማታትን ገጠራትን ናይ ኤርትራ ምስ መንግስቲ ኤርትራ ስምምዓት ብምኽታም ካልእ ዓበይቲ ፕሮጀክታት ከተግብር ምዃኑ እውን ተወሳኺ ሓበሬታ ካብ ውሽጢ ሃገር ዝተረኽበ የመልክትን የነፅርን ኣሎ። ስለዚ እዚ ዜናታት ንዓና ንኤርትራውያንን ንሃገርና ኤርትራ ኣገዳሲ ኮይኑ ዝርከብ ኤርትራዊ ትካል ብኤርትራውያን ዝውነን ኣብ ውሽጢ ኤርትራን ንኤርትራውያን ዘረብሕ ከምዚ ዓይነት ፕሮጀክታት ክሰርሕ ካብ ምርኣይ ዝዓቢ ትዕድልትን ዘሐጉስ ነገርን ስለዘየለ ክቡራት ተኸታተልቲ ናብ ሳልሳይ ንሪኣ ገዳስ ዛዕባ ምስ እንሰግር እዚ እውን ብቐጥታ ምስ ሃገርና ኤርትራ ዝተተሓዘ ኮይኑ ዘሐጉስ ሰናይ ዜና ልምዓት ኮይኑ ዝርከብ መንግስቲ ኤርትራ ምስ መሻርክቲ ኣካላት ብፍላይ ከዓ ባንክ ልምዓት ኣፍሪካ ብምትሕብባር እቲ ዝዓበየ ፀሓያዊ ፀዓት መመንጨዊ ኣብ ከተማ ደቀ ምሓረ ይሃንፅ ከም ዘሎ ኣብ ዝተፈላለዩ እዋናት ኣብ ዜናታት ጠቒስናዮን ገሊፅናዮ ነርና። ማይኮ ሬኮርድስ ናይ ዩቲዩብ ቻነል ናብቲ ቦታ ብምቕናዕ ኣገዳሲ ቪድዮ ዘርጊሑ ይርከብ ኣሎ። ነዚ ቪድዮ ምስ ተዓዘብካ ከምዚ ንከታተሎን ንዕዘቦን ዘለና እዚ ናይ $50 ሚልዮን ፀሓያዊ ፕሮጀክታት ዳርጋ ኣብ ዘተኣማምን ደረጃ በፂሑ ስራሕቲ እውን ሓያል ብዝኾነ ናህሪ እናቐፀለ እዩ ዝርከብ ዘሎ። ህዝብን መንግስትን ኤርትራ ኣብ ሓያል ስራሕን ገስጋሳትን እዩ ዝርከብ ዘሎ። ከምቲ ኣቐዲምና ክንገልጾን ክንጠቕሶን ዝፀናሕና መንግስቲ ኤርትራ ቀዳምነታት ሂቡ ዝሰርሓሎም ዘሎ ጉዳያት መዳይ ትሕተ ቅርፅን ፀዓትን እዩ። ኣብ ፀዓት ኣብዚ ዝሓለፈ 2 ዓመታት ብኸፊል ዓበይቲ ዓወታት ተመዝጊቦም እዮም። ነቲ ዘሎ ሕፅረት ፀዓት ሙሉእ ብምሉእ ንምቕራፉን ነቲ ዘሎ ሕፅረት ፀዓት ሙሉእ ብምሉእ ንምፍዋሱን መንግስቲ ኤርትራ ከምዚ ዓይነት ናይ ቢልዮናት ዶላራት ወፃኢታት ምግባር ጌና ስራሓቱ እናቐፀለ ይርከብ ኣሎ። እዚ ንከታተሎ ዘለና ፕሮጀክት ፀሓያዊ ፀዓት ኣብ ከተማ ደቀ ምሓረ መርኣያናቱ ኮይኑ ዝርከብ እዚ ፕሮጀክታት ምስ ተዛዘመ ኣብ ኤርትራ ዝነበረ ሕፅረት ፀዓት ብኸፊሉ ክቕንጠጥን መስተርሆት ክፈጥርን እዩ። መንግስቲ ኤርትራ ከምዚ ዓይነት ናይ ፀሓያዊ ፀዓት ፕሮጀክታትን ሃገርና ኤርትራ ካብተን ደረጃ ኣፍሪካን ምብራቅ ኣፍሪካን ፀሓያዊ ፀዓት ፕሮጀክታት ከተተግብረለን መቸቲ ዝኾነት ሃገር ስለ ዝኾነት ነዚ ፀጋታት ኣብ ግብሪ ንምውዓል እዩ መንግስትን ህዝብን ኤርትራ ምስ መሻርክቲ ኣካላት ብምትሕብባር ኣገዳሲ ስራሓት እናሰላሰለ ዝርከብ ዘሎ። ኣብ መዳይ ትሕተ ቅርፂ እውን ኣገዳሲ ስራሓት ኣብ ውሽጢ ሃገር ይሰላሰል ኣሎ። ኣብ መወዳእታ ናይዚ መደብ ሓንቲ ቪድዮ ናባኹም ከቕርበ ብተወሳኺ መንግስቲ ኤርትራ ካብ ወፃኢ ሃገራት ኣገዳሲ ጥረ ነገራት እናተወዩ ዝርከብ ዘሎ ወደብ ባፅዕ ቀትርን ለይትን ኣብ ሓያል ስራሕዩ ተፀሚዱ ዝርከብ ዘሎ። እዘን ዝኣተዋ ዘለዋ ከበድቲ ማሽነርታት ኣብ መደባት ህንፀትን ልምዓትን ሃገር ዝውዕላ ብዓብይኻ ንትሕተ ቅርፂ ዘገልግላ ክኾና እንከለዋ ህዝብን ሃገርን ኣእዳዎም ሰብሲቦም ሃገሮም ኣብ መልማዕና ምህናፅን እዮም ተፀሚዶም ዝርከብ ዘለው። ነቲ ብደገ ዝመፅእ ቤላቤሎ ካብ ስግር ጎረቤት ዝመፅእ ዘሎ ዝተፈላለዩ ፈኸራን ዳንኬራን ግዲ ከይሃቡ ዕየ ገጾም ኣተኪሮም እዮም እናሰርሑን እናሰላሰሎን ዝርከብ ዘለው። ህዝብን መንግስትን ኤርትራ ነታ ዝሓልሞ ኤርትራ ኣብ ቀረባ እዋን ጋዲ ንምግባራ ራሃፆም እናንጠብጠቡ ለይትን ቀትርን ከይደቀሱ እዚ ስራሓት እዩ ኣብ ውሽጢ ሃገር ዝሰላሰል ዘሎ። ክብሪ ንዓኻ ህዝብን መንግስትን ኤርትራ። ክቡራት ተኸታተልቲ ፈንቅል ኤሪ ሜድያ ኣብ ገጻት ትዊተር ዝረኸብናያ ኣገዳሲት ቪድዮ ናባኹም ክነብላ ኢና። ኤርትራውያን መንእሰያት ፕሮጀክታት ዓዲ ሃሎ ሓድሽ ፅርግያ እናሰርሑን እናሰላሰሉን ይርከብለው።
እዚ ዝሰርሕዎ ዘለዉ ፅርግያን ፕሮጀክታትን እንታይ ይመስል እዚ ፅርግያ ኣገዳስነቱን ዕብየቱን እንታይ ትመስል ኣብዚ ቪድዮ ብቃላቶም ክምስክሩ ክንዕዘቦም ኢና እዛ ቪድዮ ናባኹም ከብላ ህዝብን መንግስትን ኤርትራ ግን ኣብ ከምዚ ዓይነት ዘሐጉስ ስራሓት እዩ ተፀሚዱ ዝርከብ ዘሎ ንሰርሖ ዘለና ኸዓኒ ፕሮጀክት ዓዳሃር ለና ንበሃል ፕሮጀክት ዓዳሃር ማለት ከዓ ሙሉእ ጥቅናት ናይ ሙሉእ ኤርትራ ዘሎ ስራሕ ፕሮጀክታት ዘሎ ስራሕ ማለት እዩ መበገሲኡ ካብ ሕምብርቲ ጀሚራ ክሳብ ኒው ክቅፅል እዩ ስጋ ማይ ድማ ኢና ተባሂልና ዘለና ትእዛዝ እሱ እዩ ትስራሕ ከመይት ኣሰራርሓ ናይ መንግስቲ ምስ ባጀቱ ምስ ኩሉ ነገሩ ተረኣየ ከዓ እሱ ከዓ ትእዛዝ ካብኡ ንፅበ ማለት እዩ ካብ ሕምብርቲ ከዓ ኣብ ከባቢ ወርሒ 8 ከባቢ ጀሚሩ استري إذا لخبط طعم خبيج فلا اقتصاد تبهر الله مثل إنه يتعدى شو مالوا كرر طعم كبد طبعا حساب ناشونال تصرف على قال كبد مثلا خدك ولا كنا أبتخسر سام سكرنا الحين خاونا أو وتصل الغنى صراحة تعيش هاي شفتني خاطري لا ولا كبد ولا صراحة بين ولا حنسى من قصناريو صار له حزبنا صار لازم له عد خبرها تعدي تسلاسل له مالتي حساب ما عزيز قصة الحجي أبي يقبض موداته ما يدمع كابزا ما يدمع كده خاب حمبر تشاف خصاد حمبر تجميرة مالتي اقرا ترجعنا حمبر تجميرة سقاوني وكيركا ما يدمع كده بزن إذا قرام نتولى لنا قرام الله بزنس لأن قرام إذا عدل الله عاد ترجعنا نتولى لنا نبى أندرياس نبى أندرياس لو أندرياس يكون زنا حابين دامنا تبان زنا عادي بامبوكو زنا بامبوكو ولا قدام دامنا تغلله لا سلاسي دلقان سرح لنا مالتي ونقول الله حرشان نقبر له مالنا مالسي بعقمنا الفقود احنا نبركز على عابس راحي اذا عاب بروجكتي مره بتاعنا كبرت يا ابلنا ناي بحكي عابس راحي تدخم لهم سرح لهم صما ناسكم كامچم صلهم هنا احنا خلاص سلاسهم نقطهم دقر لهم كا نسيهم عدهم كتريو تزلو تسرح له تريو لا بوكم مالتي حجف سمعوا يا من الزغري ويم أي ترفق أنا متيخا عدخا للكل نقدر تريي بس أبوتات كاري مصباح أبوتات كاري مستفلا لي حوات كاري متيخا عدخا خطريي زبلت أبين سمع عن طبعا هو زير كا أو دهار كهاد كم عدخا متس لليل لا عدنا خمس جالات نبرنا نجمر لنا قنا خا تزقبر كا نقبر لنا كبرت أحبكم thank you كبرات غطاتلتي كم زابز فيديو كنكتاتلون كنعزبون زصنحنا ايرتراويان منسيات زمرحو بروجكتاتن تحت غرتن ابز تفلالي كورنعاتنا ايرترا እና ተሳላሰለዩ ዝርከብ ዘሎ ኤርትራውያን በኤርትራውያን እዚያት መሰል መጻኢና ብረቢው እቶም አውጻ ሀገራት ንርከብ ኤርትራውያን ናውሽጣ ሀገር ብምታው ንኸምዝ ዓይነት ዓበይቲ ፕሮጀክታት ተዓዚምና ሀገርና ኣብ ምንታይ ደረጃ በጽሓ ትረከባላ ኣብቲ ዝሰላሰል ዘሎ መደባት ህንጸትን ልምዓትን ንሽተይ ግረን ተራን አበርክቶን ክንገብርውን ናትና እየገዛዩ ክቡራት ተኸታተልቲ ፈንቅል ኤር ሚድያ ንሎማ አዳሊ ዝነበርኩ ዋናውን አገደስትን ሰለስተ ዜናን ሓበሬታን እዚ ክትከታተሉ ተናሕኩም ዝመስል ነይሩ ኣብ ናይ ምሸት ብካል መደባት ክሳብ እንራኸብ ሰላም ወሰናይ ኣብ ዘለኹሞ ብሩኽ መዓልቲ ደቅሬ فنقل إيري ميديا